مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ یک ءُ دومی ءِ دز گوشوک پدا یکجاہ آں۔ زرداری چیک بک ءَ زوریت ءُ در کئیت، بلے یکے ءَ بہا زوریت ءُ ہرچی کناں بکناں، ما چہ سزا ءَ نہ رکشاں۔ ایشاں گلگ ءَ گپت کہ علاج ءِ واستہ لندن ءَ رواں۔ آصف زرداری تحریک انصاف ءِ سرکار ءَ جیل ءَ دیم نہ داتگ، آصف زرداری ءَ نون لیگ ءَ جیل داتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار مہلوک ءِ سرا دگہ گیشیں 430 ارب کلدار ءِ مزنیں بارے لڈگ ءِ تیاری ءَ کنگ ءَ اِنت۔ منی بجٹ ءِ سبب ءَ مہلوک ءَ گوں جنجال ءَ دوچار کنگ بوتگ۔ یک رندے پدا نیازی سرکار نوکیں ٹیکس جنگ ءِ منصوبہ بندی کنگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ پی ٹی آئی ءِ راہشون سینیٹر فیصل واوڈا نااہل قرار۔ الیکشن کمیشن ءَ فیصل واوڈا ءِ درستیں آسراتیانی واتر زورگ ءِ فرمان داتگ۔ 10 مارچ ءَ فیصل واوڈا ءِ سینیٹر ءِ بستار ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ہم واتر زورگ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ فیصلہ داتگ۔ الیکشن کمیشن ءِ فیصلہ ءَ گوشتگ کہ فیصل واوڈا ءَ الیکشن کمیشن ءِ ردیں بیان حلفی جم کنائینتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن عدم اعتماد ءِ واستہ باسک ءَ پورا کت نہ کنت، اسٹیبلشمنٹ نیوٹرل ایں ءُ سرکار ءِ ہمراہ ایں، آؤکیں 50 روچاں باز ارزشت داراں، عمران خان ءَ درست ءَ پروش داں ءُ سوبمند بیت۔ مزن وزیر ءَ رینجرز ءُ ایف سی ءِ پگاراں 15 درسد گیشی کنگ ءِ جار جتگ۔ چیف الیکشن کمیشن ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس گوش داشتگ۔ درخواست گزار اکبر ایس بابر ءُ مملکت ءِ شنگکاری ءِ وزیر فرخ حبیب آمید گس ءَ پیش۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءِ اسکروٹنی کمیٹی زوت ءَ فعال کنگ بیت۔ آڈیٹر جنرل ءِ گورا سئے نام لوٹتگ ءُ زوت ءَ دئیگ باں۔ مملکت ءِ شنگکاری ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ فارن فنڈنگ ءِ بابت ءَ پی پی ءُ نون لیگ ءَ کروڑاں کلدار ءِ حساب دات نہ کتگ۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ کیس سرجم ءَ بوتگ اَنت ءُ پیپلز پارٹی ءَ 12 اکاؤنٹس ءِ ریکارڈ موجود نہ اِنت۔ مریم ءُ بلاول ءَ وتی حساب ءَ بدیاں، دوئیں گلاں امریکہ ءُ برطانیہ ءَ ہما کمپنی جوڑ کتگ اَنت، آہانی تفصیل ءَ بگوشاں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 8.2 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 50 مردم بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 4253 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29601 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,70,161 بوتگ۔